Très bien. Alors, comme je vous ai dit tout à l'heure, avant de commencer dans le vif du sujet, on doit mettre le point sur ces différents termes qu'on a évoqués tout à l'heure. هضرنا على web, هضرنا على internet, serveur web, navigateur, page web, HTML, etc. Alors, je vous ai demandé de schématiser ce que vous avez compris. Donc, soit comme vous avez bien schématisé. Alors là, on va commencer depuis Internet. نبداو من Internet ونحاولوا نفهموا حتى نوصلوا l'HTML. Parce que cette partie de cours, elle est très importante. Et plus on avance dans le cours ديالنا, on aura besoin de comprendre des trucs de base. Donc, كل ما فهمنا la base, من la base le détail. باش غادي نفهموا HTML ou la page web, où est-ce qu'elle est située. Ok? Alors, Internet, c'est quoi? Internet, en fait, c'est deux mots anglais. C'est Interconnected Network. لاحظتوها؟ درتها لكم en rouge. بانت لكم؟ Internet, Interconnected Network. Je me dis c'est Interconnected Network. C'est-à-dire, ce sont des réseaux qui sont interconnectés. حنا كنعرفوا نصوبوا ان ريزو في لا كلاس ديالنا. عندنا ان ريزو ياك شايفينه. في القسم ديالنا دايرين réseau. هذاك le petit réseau, qu'est-ce qu'on a fait? On a connecté un ensemble d'ordinateurs et on a créé un petit réseau. هي هذه. Mon ordinateur communique avec un autre ordinateur dans ma classe. J'utilise le réseau ديك le réseau شنو كيتسمى? Un réseau intranet. في la classe ديالي. Imaginez عندنا بزاف د les petits réseaux. Le réseau de la classe, le réseau de l'école, le réseau de l'école الاخرى, le réseau كاين في واحد الشركه اخرى. ابقى غادي وكنكبر. Alors, si je veux connecter mon ordinateur avec un autre ordinateur dans une autre ville, je me connecte avec un réseau Internet. D'accord? Donc, Internet, c'est quoi? C'est un réseau informatique qui relie des millions d'ordinateurs entre eux partout dans le monde. C'est ça le point. Partout dans le monde. Un PC ديالي هنا وغادي نكونيكتا مع واحد PC كاين في سنغافورة. واحد آخر كاين في Guadeloupe, واحد آخر كاين في السنغال. Vous avez compris? Oui. ما غنشدش كابل نجر من عندي لعندو بكابل. C'est pas possible. Donc هادوك les câbles justement راه كاينين. كندوز à travers des réseaux. حتى كنوصل عندو. شكون اللي كيصاوب ليا داك الريزو؟ هما لي زوبيراتور تيليفونيك. هما اللي مصاوبين لنا لو ريزو انترنت. هما اللي ملاقين العالم كامل. داكشي انترنت كيتسمى لو ريزو دي réseaux. ها هي اللي جيتو تشوفوا هاد لا فوتو هنا عندكم. C'est une photo qui représente la connexion du monde, des différents ordinateurs du monde. Alors, un ordinateur, pour être accessible et en communication via Internet, doit disposer d'un numéro d'identification IP. بحال كنقول لك التليفون. شحال من واحد عنده التليفون في العالم؟ بزاف. فوالا. ولكن كل تليفون عنده النمرة ديالو. D'accord? Oui. Avec quoi on parle في التليفون؟ كندوزو ما كنهضروش بانترنت كنهضرو بجي اس ام. ان بروتوكول دو كومونيكاسيون بوحدو. دابا حنا ما كنلاقيوش لي تليفون بعضياتهم كنلاقيو لي ماشين مع بعضياتهم. دونك باش نلاقي بيسي مع بيسي خص هذاك لو بيسي تكون عنده واحد لادريس اي بي كتسمى ادريس اي بي. شنو هي اي بي؟ سي انترنت بروتوكول. علاش؟ باش هذاك البيسي فاش يدخل حتى هو في انترنت يدخل وسط داك الريزو انترنت نعرفوه نقدر نعرفوه. سي كومبري؟ Donc finalement, un petit réseau ou un ensemble d'ordinateurs qui sont reliés entre eux, il a qu'une غير بيناتنا. في القسم غادي نسميوه انترانيت وكيفاش كنتكونيكتا مع العالم كله كندخل فين في انترنت. خصني انترنت باش نقدر نتكونيكتا مع لي زوتر بيسي اللي بحداياش لي زوتر بيسي بارتو دون لو موند. الوغ شوفوا معايا هنايا شفتوا هاد لا فوتو شحال كبيره شفتوا شحال ديال لي ريزو. دابا غادي ناخذوا اون بوتيت étoile ونشوفوا شنو هي finalement. Qu'est-ce que vous remarquez ici? Vous avez des petits
Des numéros, je te donne donc les numéros. Des adresses IP. Et donc, les adresses IP, tout simplement, يعني هاد les PC كلهم ils sont connectés مع بعضياتهم. وهذا يقدر يهضر مع هذا وهذا يقدر يهضر مع هذا وهذا يقدر يهضر مع هذا. شكون اللي كيخليني نهضر؟ شكون اللي كيخليني نتلاقى مع لي بيسي الاخرين هو انترنت. دونك سي لو غران ريزو. صافي هو انترنت. اوكي. الوغ حنا دابا كل واحد جالس في دارو ياك نتوما كلكم كل واحد جالس في دارو. وي كل واحد عنده واحد لو تيرمينال. كل واحد عنده واحد لادريس اي بي ديالو. وكل شكون اللي عطانا ديك لادريس اي بي عطاها لينا لو فورنيسور داكسي. لي فورنيسور داكسي في المغرب كاينين ثلاثه كيما روك تيليكوم اورانج و اينو. ياك وي حنا كنمشيو مع داك الفورنيسور داكسي هو اللي كيلاقينا مع لي زوطخ بيسي د العالم اللي حتى هما مكونيكتين في انترنت. فوالا سي دي بيسي اخرين محطوطين كاينين كيلكو بار دون لو موند. دونك السيرفور ديال جوجل راه كاين في شي بلاصه وعنده واحد لادريس اي بي معروف. فيسبوك تا هو عنده ادريس اي بي ديالو. يوتيوب حنا فاش غنصوبو لو سيت ديالنا حتى حنا خصنا نمشيو نحطوه في واحد السيرفور اللي غتكون عنده واحد لادريس اي بي. هذاك السيرفور يقدر يكون عندي يقدر يكون عند شي حد اخر هو اللي غيتكلف ليا بليبرجمون. يعني داك السيرفور سوا خصو يكون كونيكتي في انترنت. فهمتوا؟ دونك دابا حنا شنو دخلنا الانترنت دخلنا لان ريزو. هذاك لو ريزو شنو غنقدر ندير فيه؟ انا تكونيكتيت معاك شنو نقدر ندير انا وياك الا كنا مكونيكتين بجوجنا؟ نصيفطو في شي نقدر نصيفط الفيشي. شنو نقدر ندير عاوتاني؟ دي فوتو نصيفط دي فوتو. Donc, qu'est-ce qu'on va faire? On va لعبوا لعبة. Oui, on peut parler, on peut chatter, on peut faire beaucoup de choses. Alors, ces ordinateurs, une fois ils sont connectés à Internet, كلهم, une fois que ça fait qu'ندخلوا l'Internet, ça fait دخلنا لوسط داك الريزو, c'est-à-dire je fais partie du réseau Internet, ils peuvent communiquer entre eux de manière différente. Donc les manières différentes هما اللي كيتسموا les services d'internet. Une fois انا كندخل الانترنت كيوليو عندي بزاف لي سيرفيس. ها هما لي سيرفيس انا حطيتهم لكم هنا. شنو هما لي سيرفيس؟ Le premier service visualisation des pages web. نقدر نمشي نشوف لي باج ويب. وباش نشوف هاد لا باج ويب خصني نريسبكتي واحد البروتوكول. شنو هو البروتوكول؟ هو واحد لونسومبل دو ريغل. تيقول لك البروتوكول سميتو HTTP. نقدر نصيفطو دي فيشي بيناتنا مع بعضياتنا. نقدر نصيفطو دي فيشي بلا ما سون باسي بار اون باج ويب. نقدر نصيفط لك فيشي وتصيفط لي فيشي. هذاك البروتوكول شو سميتو FTP. اش نقدروا نديرو عاوتاني؟ نصيفط لك ان ايميل. نقدر نقرا ان ايميل حيت كاين هنا لاحظوا transfert de courrier électronique récupération d'email. الفرق ما بين envoyer et recevoir c'est deux choses différentes. On peut faire des forums de discussion et on peut faire un chat. D'accord. دابا واحد الحاجه اللي خصكم تميزوها. دابا تقولوا لي هادشي كله كاين في هاد الفوقانيه ياك. لوغسكو جو فيزواليز اون باج ويب نقدر ندير هادشي اللي لتحت. وي او نو؟ دابا انت فاش كتبغي تقرا لي زيميل ديالك شنو كنديرو؟ كنحلو النافيغاتور وكندخلو لون باج ويب وهاديك لا باج ويب هي اللي كتخليني نشوف ليميل. وي او نو؟ وي فهمتوا؟ دونك داكشي فاش حنا كندوخو. اما هي شحال هادي راه ما كانش الويب. تصوروا معايا ديك HTTP مسحوها ما كايناش. كنت كندخل الانترنت ونقدر نصيفط ان ايميل. كنت كنانستالي اوتلوك ما كنانستاليش فايرفوكس. مع نتوما تكونوا شفتوا هذه كتانستالي اوتلوك عندك في البوست وكتكونيكتا نيشان الاوتلوك ما كدوش بالنافيغاتور. فهمتوا؟ سي ان سيرفيس ما عنده حتى علاقه بالنافيغاتور. مونظم بحال MSN فيسبوك. فوالا
بحال MSN شنو كيعطيني ان شات ان ديالوج اون طون ريال دونك هذا سيرفيس انترنت بلا ما يكون عندي نافيغاتور فهمتوا وي النافيغاتور فجا شنو دار اترافير لو نافيغاتور وليت كنقدر ندير هادشي اللي لتحت كله لو نافيغاتور مشى غطى ليا دوك لي زوتر سيرفيس vous avez compris وي وي مادام صافي تري بيان يعني انترنت انا الا كان عندي انترنت نقدر نمشي نانستالي MSN ونبدا نهضر معاك نقول لك عطيني لادريس ديالك نتا MSN ونهضروا بعضياتنا في MSN نقول لك عطيني الايميل ديالك ونصيفط لك ايميل وتكون انت مانستالي اوتلوك لو سيرفيس دو ميساجري بلا ما ندخل النافيغاتور ندخل ديريكتومون الميساج واحد لو سيرفيس جديد داروه هو هاد لي باج ويب هاد لي باج ويب هو لا ريفولوسيون د انترنت ولينا كنصاوبو دي باج ويب هذاك هو اللي سميتو الويب اما شحال هادي ايماجيني كانت انترنت وكنشاطيو في MSN دونك جوتيليز انترنت بور شاتي افيك لو شنو كنت كنستعمل كوم بروتوكول كنت كنستعمل البروتوكول IRC نقدر نصيفط لك ايميل وانت تو فا لو ريسيفوار تا بواط دو ميساجري ايميل ديك شنو هو البروتوكول اللي كندير SMTP فاش كنوض كنقرا لي زيميل ديالي كنستعمل لو بروتوكول بوب داكوغ كنت نانستالي عاوتاني واحد اللوجيسيال دو ترانسفير د فيشي حتى هو CFTP داروا دابا واحد البروتوكول جديد شنو هو سميتو HTTP هاد HTTP Hypertext Transfer Protocol c'est la visualisation de page web ولينا كنكريو دي باج ويب ونقدر انا في انترنت ندخل نقرا لي باج ويب وتقدر ديك لا باج ويب هي اللي كتخليني نقرا ليميل بحال لا باج ويب كتدخلني لان سيرفيس من ل HTTP كيخليني ندوز ل SMTP ولا ل HTTP كيخليني ندير الشات IRC vous avez compris فوالا HTTP جمع كاع دوك المهام ديالهم كاملين بحال جا فوق منهم غطاهم عطاني لاكسي ليهم كاملين فوايي فهمتوا سي ان سيرفيس بحال غنقول لك وي انت كنتي كتمشي كتخلص الضوء في لا ليداك جاو دابا هما قالوا لك اجي دخل عندي لا بنك بوبولير وخلص الضوء من عندي tu as compris c'est un service اللي ولا سيرفيس وسط سيرفيس وي نقدر نمشي وي. نخلص الضوء ديريكت ولكن نقدر ندخل من لا بنك بوبولير ونخلص الضوء من عندهم يعني كنختصر عليا الطريق ولكن لا بنك بوبولير الا سدات نقدر باغي نخلص الضوء نمشي البروتوكول الاصلي فوايي دونك هذا هو اللي ديتا بغيتكم تفهموا باش تفهموا سي كوا الويب ملي كنقول الويب هو هذا d'accord Oui. le web il me permet de faire tout ça tous les autres services je peux chatter à travers le web comme je peux chatter tout seul sans web je peux envoyer un email à travers une page web comme je peux envoyer un email sans passer par le web vous voyez alors le web c'est quoi le web c'est un service rendu possible par internet صافي يعني انترنت parmi les services اللي كتعطيني شي حاجه سميتها الويب مدام وي شنو الفرق ما بين البروتوكول ال HTTP و HTTPS هذاك سي ان HTTPS sécurisé tout simplement ملي كندير اس يعني je suis sécurisé ميرسي HTTPS ça veut dire c'est un protocole sécurisé عندي فيه le principe de la sécurité زايد Alors, le web est un service rendu possible par Internet. هي الجملة كتعطيكم العلاقة اللي كاينة ما بين الويب وما بين انترنت يعني شكون اللي كبير هو انترنت لو ريزو وشنو نقدر ندير وسط انترنت نقدر نكونسلتي دي باج ويب وهذوك لي باج ويب باش مرتبطين مع بعضياتهم par des liens d'accord l'ensemble des pages ainsi reliées compose ce qu'on appelle le web يعني عندي باج ايماجيني كل بيسي فيه باج هذا فيه 5 لي باج وهذا فيه 6 لي باج وهذا فيه 7 لي باج انا كندخل لهنا وهاد لاباج كتعطيني ليان لاباج الاخرى دونك جو دون ان اكزامبل
ندخل لجوجل. دابا انا فين مشيت؟ حليت النافيغاتور، كتبت واحد لو شومان. فين الثاني دابا لواحد البيسي السيرفور ديال جوجل. انا وسط السيرفور ديال جوجل. Je vais chercher Internet. C'est quoi Internet? Lorsque je fais entrer, je suis toujours dans Google. ياك؟ Oui. دابا هنا شنو عطاني؟ عطاني ان لين. Hypertext. عطاني ان لين اللي غيدوزني فين. كليكيت على لو لين فين مشيت دابا؟ Wikipédia. كنت في السيرفور ديال جوجل. دابا فين وليت؟ السيرفر ديال ويكيبيديا. شوفوا شحال من لين عندي. Je vais faire ADSL. Je suis toujours sur Wikipédia. Je clique sur une image. Je peux carrément نمشي عاوتاني لشي بلاصة أخرى، نمشي لشي ندوز لشي ندوز لان اوتر سيرفور. فوالا تيرا voyez. دونك شنو كيطرا؟ هادوك لي ليان، هادوك لي باج مرتبطين مع بعضياتهم باش بدا ليان. اوكي، وإلا رسمنا دوك لي ليان غادي تجينا بحال اون طوال داغيني. ودايوغ هي ويب. Qu'est-ce que ça veut dire web? Web c'est en anglais. إلا ترجمنا ويب بالفرنسي اش كتعطيني؟ هي الشبكة. فوالا هي الشبكة، هي لاطوال. دونك علاش مسمينو شبكة؟ C'est imaginer ici je vais faire comme ça. حيت بزاف ديال ليان كيعطيو داك الشكل ديال الشبكة. Voilà, مترابطين. مترابطين. exactement. On dit page 1, page 2, page 3. Et je vais commencer à dessiner les différents liens que je peux avoir. غادي تكون عندي دي عندها علاقة مع هادي، عاوتاني هادي عندها علاقة مع هادي، ثاني هادي نقول لها عندك علاقة مع هادي، هادي غنقول لها انتيا غادي تشدي مع هادي، ونبقى غادي. فايي وشنو باقي لي؟ باقي لي واحد اللين اخر نقدر نديرو، هو هذا. اي سافا مو دوني كل ما زدت في لي باج كل ما هاد الشبكه غادي تزيد تكبر. سي سكون ابل هادو هما لي ليان. دونك هذا ان ليان داكوغ. دونك هادشي اللي ترسم دابا شنو ترسمت اون طوال. مدام وي اما دوك الصفحات المنبثقه مالو؟ ما كتضغطش عليهم وكيطلعوا لك. دوك لي بوب اب اللي كيبداو كيطلعوا. هذاك بوحدهم تيكون ان بروغرام كي اوفر اوتوماتيكمون. تيكون ان بروغرام كي ايكري دون لا باج ويب. انت فاش كتحل اون باج هي كتحل لك اون اوتر باج اوتوماتيكمون. اوكي وي دونك غير باش نفهموا ديك لاطوال علاش كنقولوا الشبكه العنكبوتيه. لاطوال الويب c'est ça le web finalement. Le web c'est un ensemble de pages tout simplement. C'est des pages web. Ou une page كتخليني نمشي ل une autre page à travers des liens. Vous voyez? Donc le web devrait être plutôt vu comme une toile d'araignée. On y voit tous les liens qui relient les pages entre elles. T'imagines www, c'est quoi www? World Wide Web. Web c'est la toile. Wide c'est large. World c'est mondial. C'est-à-dire c'est la toile d'araignée couvrant le monde entier. Puisque Internet, le web كاين في Internet, ou Internet كيربط ليا les ordinateurs du monde. كنقولوا surfer sur le web. شنو هي surfer؟ كتعرفوا السيرف؟ شنو كيدير السيرف؟ هنايا السيرف في البحر اش كيديروا لي سيرفور جينيرالمون؟ كيركبوا فوق الامواج. كينقز من موجه لموجه ياك. وي كيكون في موجه كيجي كينقز كيمشي للموجه الاخرى وهي غادا. دونك حنا هنا كنكون في باج كنقز كنجي لباج اخرى عاوتاني كتمشي لباج اخرى اترافير لي ليان كتبقى كدوز من باج لباج. داكشي اش كتسمى سيرف. On est en train de surfer. C'est comme si on est en train de sauter d'une page à une autre. بحال كنمشي d'une vague à une autre. C'est pourquoi on dit je surfe sur le web. Ok. Oui. Donc le web est un système hypermédia fonctionnant en mode client-serveur sur Internet. اللي بهاد الجملة ولات واضحة شوية ياك.
Le web, donc le web c'est quoi? غنتخيلوه دائما هو هذا هو الويب، حنا رسمنا له. C'est un ensemble de pages web. وكل باج كاينه في واحد البيسي. هادشي اللي كاين. ياك؟ وي. وعندي لو كليون وعندي لو سيرفور. شكون هو لو كليون؟ هو هذاك نافيغاتور. اللي باغي يقلب على واحد لاباج ويب. وديك لاباج ويب باش نلقاها شنو خص يكون عندها؟ واحد اليوغل. فوالا لو ار ال هو اللي كيتسمى او ار ال. داكوغ. الوغ عندي لو كليون وعندي لو سيرفور. لو سيرفور ويب هو اللي فيه لاباج ويب، مسجل لي مخبي لي لاباج ويب. داكوغ. و لو بوست كليون باش يقرا ديك لاباج ويب شنو خصو؟ قلنا خصو ان نافيغاتور. تو سامبل. وكيفاش غادي تربط لي هاد البيسي مع هاد السيرفور مع هاد البيسي ديالي؟ خصني انترنت. والويب سي لو فات دو فولوار لير اون باج ويب. هذا هو الويب، سي لير اون باج ويب. ولو سيرفور هو اللي كيصيفط ليا الHTML، كيصيفط لي ديك لاباج ويب écrite en HTML. شكون اللي كيفهم الHTML؟ قلنا سي لو navigateur. Alors le web s'appuie sur le protocole HTTP qui figure au début de l'adresse du serveur où vous vous connectez pour accéder à une page web. Alors هنا لاحظوا فاش le client فاش كيجي كيحل navigateur اش كيكتب اون ادريس. هذيك لادريس كتلقاوها كتبدا ب HTTP. شنو معنيتها HTTP؟ يعني كتقول الانترنت دابا تشوي sur internet كتقول ليه راني جو فو lire une page web, j'utilise le protocole HTTP. شنو هو le protocole HTTP؟ راني جو فو visualiser une page web. هادشي اللي كتقول لي. فهمتوا؟ فاش كتبغي تصيفط فيشي راه كتقلب البروتوكول، ما كيبقاش HTTP كيولي FTP. كتولي ديك الساعات في حاجه اخرى ماشي في لا فيزواليزاسيون، كتولي في لونفوا لي ديفيرون. داكوغ. من بعد كتقول له هو البروتوكول HTTP. اس قلنا سي بور لا سيكوريتي. www سي كوا؟ سي الويب. وورلد وايد ويب. وورلد وايد ويب. الشبكه العنكبوتيه العالميه. سي لو لين. انا كنت عارف دابا ملي دخلت المجمع شتو vous éteignez votre micro s'il te plaît زهير اشكون. وبقى داك الوقت alors هنا عندي لو نون دو. ما حليتش انا كاع بديت Coupez votre micro, s'il vous plaît. Alors, google.com, c'est le nom du serveur. En fait, où est le nom du serveur? Je ne sais pas. C'est quoi, en fait? نرجعكم الفوق. السيرفر شنو هو؟ راه هذا، راه نمرة. فهمتوا؟ فعاود حنا ما نكتبوا النمرة كنكتبوا السمية. بحال شي واحد كتعيط ليه في التليفون كتقلب عليه في الكارني بسميتو، ما كتكونش حافظ النوامر كاملين. فهمتوا؟ كتمشي السمية. وي. راه هي هادي، راه كاينه واحد لا كوريسبوندونس اونتر لو نون اي لادريس اي بي. فعطني نقول لك جوجل كتب 12.167.00 ما ساقلش عليها. دونك هذاك كيتسمى لو سيرفيس دي ان اس. دي ان اس هو اللي كيعطيني لا كوريسبوندونس اونتر لادريس اي بي اي لو نون، السميه ولادريس اي بي. داكوغ. تو سامبلومون انا كنعطيه واحد النمره كنقول ليه راه سير لقى لي هاد السيرفور. صافي انت كتلقى السيرفور كيصيفط لك، حيت انت راه عندك لادريس اي بي ديالك كيصيفط لك في ديك لادريس اي بي. دونك سي توت ان موند، سي بوكو دو ريزو، تقرب الريزو بروتوكول، ولكن او موان دابا عندكم اون ايدي جلوبال سور كومون سا مارش. دونك لا باج ويب، دونك فينالمون تيكولو لا كومونيكاسيون ما بين هادو بجوج سي اون باج ويب. اون باج ويب حيت لونسومبل دي باج ويب قلنا هو الويب، ياك؟ وي. وي. عندي باج ولا ريلاسيون بيناتهم اللي عطاتني الويب. والويب سي ان سيرفيس ديال الانترنت. داكوغ. وي. Alors, une page web, c'est quoi? Une page web, contrairement à une feuille de papier, ne possède ni largeur fixe ni hauteur fixe. حنا فاش كنشدو ورقة une page في كتاب على حساب الكتاب.
كاين كتاب صغير كاين كارني كاين registre كاين ورقة A3 d'accord. Une page web, c'est une page qui s'adapte à l'écran du client. Il y a la force de la page web. Tu vois? On a une page, mais la page, elle doit s'adapter à l'écran et à la fenêtre du client. Je connais le client. Navigateur. Voilà, post client. Le client, il y a la machine, il fait le navigateur qui a demandé d'ouvrir la page web, il stocker le serveur. La page, elle va s'afficher selon son écran. Donc, on fait le module qui va changer les pages web. Donc, on doit s'adapter à l'écran du client. نقدر نعرف انا باش نشوف هذاك لو بروتوكول اتش تي تي بي جوستومون باش مزيان نفهموه حيت واحد الوقيته فاش حنا غنكونوا كنكوديو لا باج ديالنا غادي نبغيو ناخذوا معلومات على لو كليون اللي كيعيط لينا هو في هاد لابيل نقدر نعرف النافيغاتور ديالو نعرفوا واش سمارت فون نعرف فهمتوا نقدر نعرف دي زانفورماسيون نعرف لادريس اي بي ديالو كنعرف بوكو د شوز كنعرفها اترافيغ كوا يمكن تعرف فين كاين هو لادريس اي بي بيان سور لادريس اي بي اللي تعطيك فين كاين هو تقدر تريكوبيري لو لونغاج باغ ديفو ديالو tu peux savoir beaucoup de choses et كله ملي كيجيك من HTTP donc le protocole HTTP هو le protocole de communication باش انت كتهضر مع داك السيد اللي عيط لك فهمتوا دونك حنا لاباج ديالنا سي انتريسون نعرف هو باش خدام ولا شكون هو باش نافيشي ليه لاباج de la meilleure façon. Alors, la page web est un support permettant de stocker et éditer des informations. Je mets les informations, ma data, généralement du texte, mais pas que le texte. Visualiser les éléments multimédia, comment ajouter du son, des images, des graphiques, des audios, des vidéos. Utiliser des éléments interactifs, les interactifs. Il communique avec le client. Il cliquer, sélectionner. Vous voyez? Il est interactif. غير كيقرا interactif نقدر نبقى نسولو ويجاوبني وانا j'interagis avec lui d'accord et je peux هذه هي la force de كل شيء la page web elle peut intégrer tous les systèmes préexistants ولا tous les services قبل سميناهم services tous les services préexistants la page web تقدر تدخل معاها هاد les services الاخرين نقدروا حنا نديرو une page web pour envoyer un email. Donc, on a un autre protocole. Donc, on a une page web pour envoyer un fichier. Donc, on a le protocole FTP. On a la page web, on a faire du chat. Donc, je suis en train de travailler avec le protocole IRC. Faites le lien. Oui. داك الشيء علاش ولينا كنقولوا انترنت هي الويب فهمتوا دابا علاش ولات لا كونفوزيون انتر انترنت اي ويب حيت الويب غطى ليا tous les autres services يعني tous les services d'internet مخبيين وسط الويب داكشي علاش ولينا كنقولوا ويب هو انترنت فهمتوا Oui. alors que internet il me permet d'avoir les services غير كان هذا le service هذا tellement il est fort غطى ليا tous les autres services خداهم جمعهم عنده ولات internet هي الويب. Donc j'espère que vous avez pu comprendre cette nuance entre le web et internet et les autres services et comment le web il a pu cacher les autres services en lui. داكشي اللي حنا فاش غادي لان واحد فاش غادي يدخل كيقول لك انا غادي ندير لو ديفلوبمون ويب. Le titre de notre module c'est le développement web. يعني خصني نعرف بعدا هذا العالم ديال الويب اللي غنديفلوبيه هذا كي داير ما يمكنش ندخلوا نقراو HTML بوحدو حنا ما عارفينش حتى الويب شنو هو شنو هما لي زوتر سيرفيس وشنو هي انترنت وشنو هو FTP وشنو هو vous avez compris ce que je veux dire الا بغيتو تكونوا دو بون ديفلوبور ما بغيتو تكونوا ليميتي نقراو نيشان H1 H2 باراغراف سي ريان دو تو ديما خصكم تحطوا في لو كونتكست باش كتفهم مزيان متفقين معايا Oui,
وي مدام. Alors, une page web est localisée d'une manière unique et universelle grâce au système d'adressage URL. Donc, chaque page a une URL bien définie. شنو هو l'URL؟ هي l'adresse ديال واحد la page. وديك l'URL ضروري غادي نلقاو فيها l'adresse ديال السيرفر. ومورا السيرفر كنلاحظ هذاك السيرفر شنو غنلقاو وسط منه؟ غنلقاو وسط منه دي دوسيي وهذاك لو دوسيي وسط منه une page web. OK. Oui. Ou la page web, mais là, elle est écrite avec le langage HTML. Tout simplement. Là, on est dans l'HTML. C'est bon? Qu'est-ce qu'on va apprendre? On va apprendre justement à écrire des pages web en HTML, CSS, JavaScript. OK? L'HTML, il va permettre de faire ça justement. Tout ça, c'est le résumé. Comment, avec l'HTML, je peux stocker et éditer des informations du texte? Comment ajouter du son? Comment ajouter une image? Comment ajouter un graphique? Comment intégrer une vidéo? كيفاش نرجع un élément interactif? كيفاش récupérer الجواب اللي عطاني l'utilisateur? Comment intégrer un email dans ma page web? فاش كنقول comment intégrer un email dans une page web, راني نعرف راسي باللي je suis en train de manipuler un autre protocole hors que HTTP. فهمتوا دابا كي غتوليو فاهمين qu'est-ce qui se passe. آه. C'est un niveau avancé. فاش كنكون كنقرا غير هنا كنكون خدامه غير في السيرفيس HTTP. فاش كنولي كنزيد في لاباج ويب ديالي دي سيرفيس اخرين راني كندخل دوطخ بروتوكول كندوز من HTTP كندير لي كنقول انا كنصوب لك واحد الانترفاس بوغ انفويي ان ايميل. انا دخلت البروتوكول اخر ديال الانترنت انا غادي ندير لك واحد لاباج ويب كي va te permettre de chatter. Donc من HTTP غادي ندوز ل IRC. C'est compris? Oui. Très bien. Excellent. Voilà. Donc, au fur et à mesure qu'on va avancer dans l'HTML, on va dire Voilà. Donc, on va commencer tout simplement comment stocker et éditer des informations. Madame, Oui. madame, quelle est la différence entre site web et page web? Site web et... Page web. Alors, tout simplement, un site web est un ensemble de pages web. Un site web. Alors, un site web, c'est quoi? Un est un ensemble de pages web. Un livre contient plusieurs plusieurs Papier. Page. pages. Excellent. Donc, un site web est un ensemble de pages web. دونك حنا كنبغيو نكتبوا كتاب ولكن داك الكتاب شحال فيه بزاف ديال الباج بحال دابا هنا شوفوا هنا معايا انا دابا هذا 6 ديال الباج نقدر نديرهم كلهم في باج وحده الا كنت ان سيت نقدر نقسمهم نقدر نقول لك اون باج ندير فيها الانتروداكسيون ونحل اون اوتر باج وندير فيها انترنت سي كوا فهمتوا Un site web est un ensemble de pages web. On peut imaginer que c'est une page web. Chaque forme, c'est une page web. Ou que c'est un seul site web. Tout mon projet, c'est le site web. OK? Oui, Oui, madame. زوين c'est que فاش كنكون كنقرا انا ان ليفر كتاب بين يديا تيقولوا لي فواغ لو ليفر فلان فلاني تيقول لك ريفيرونس واحد لو ليفر اخر الا بغيتي تمشي انت داك لو ليفر خصك تمشي للمكتبه وتقلب على داك الكتاب وتجيبو وتقلب على ديك الصفحه ياك الوغ كيفاش كتكون في اون باج ويب كتلقى له ليان هي كتكليكي عليه كطير كتمشي ليه كتسيرفي هي كتسيرف
باغ كتكون في كتاب كتلقى راسك في كتاب اخر شويه كتدخل في كتاب اخر. Vous avez compris? Tu navigues entre les différentes pages des sites web في العالم. Vous abîmez la force des choses. قبل ما تكون انترنت كتقرا في كتاب يقول لك راه كاين واحد الكتاب في المكتبه في الرباط، سير التران وسير للرباط ودخل لونيفرسيتي جبد داك الكتاب وقلب هذيك الصفحه. دابا باق un lien, tu sautes à Rabat, tu sautes à Washington, tu sautes à Hong Kong. Vous avez compris? Oui. وشكون اللي خلاني ندوز لواشنطن وهونغ كونغ؟ شكون اللي جاوب لي؟ سي غراس ا كوا؟ Internet. Excellent, c'est Internet. Bravo, très bien. Ou le web, c'est le fait de naviguer entre les différentes pages web. Ou Internet, avec son protocole HTTP, il nous permet justement de visualiser les pages web. Donc, on a la page web, elle est écrite avec le langage HTML et la page web est visualisée avec un navigateur. Elle est écrite avec le langage HTML. La page web est stockée dans un serveur web. La page web, elle est visualisée, elle est lue avec un navigateur. On va dire que le navigateur quoi? Il interprète JavaScript. Le navigateur interprète. On est en mode développement web côté client. Mais quand vous développement web côté client, c'est-à-dire je suis dans une page comprise par le navigateur seulement. Mais quand je fais le serveur l'IFM. Alors, est-ce que vous avez bien saisi cette introduction d'aujourd'hui? Oui, madame. Oui, madame. مزيان فهمتوا شي حوايج جداد؟ وي مدام. Oui. عاد باش ولينا كنفرقوا بين تفرقوا بين شنو؟ الويب والانترنت وداك الشيء. دابا شتي كتبان لك كتدخل دابا دخلنا من انترنت حتى وصلنا ل HTML و CSS و JavaScript و نافي. دونك on schématise chaque chose كنعطيوها حقها. Et la relation entre le web et l'email, le web et le telnet, le web et les news, etc. Voilà, donc je vais arrêter l'enregistrement.